ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی۔ دوستو، اڄ ہک بیڈ نیوز ہے۔ ممتاز شام ݙو ترے ݙینہاں توں نہیں لبھدا پیا، گھر کانی، گھر والے اوندے پریشان ہن تے اوندا کوئی پتہ نہیں، ترے ݙینہاں توں کݙیں غائب ہے۔ اوئے میکوں کڈھو اوئے۔ اے آواز کݙوں آندی پئی ہے؟ لڳدی تاں ممتاز شام دی ہے۔ اوئے اللہ دے ناں تے میکوں کڈھو یار اوئے۔ اوئے، توں اتھاں کیویں ڳیا؟ اوئے یار، میں ایݙوں کلا بازی لاوݨ لڳا۔ اچھا۔ اوئے یار، میں کھوہ دے وچ آ پیا، اوئے میکوں کڈھو۔ اوئے اڄ تریجھے ݙیہاڑے میں کھوہ چ کھڑوتا، اوئے میکوں کڈھو ٻاہر اوئے۔ او یار، اے پیپ جو کھڑا اتے چڑھا۔ اوئے یار، میں ایندے نال ترے چار دفعہ ٹرائی کیتی، اوئے میں نہ چڑھ سڳدا۔ اوئے ہائے۔ اوئے میکوں کڈھو اوئے اللہ دے ناں تے اوئے۔ یار اتھاں کوئی ٻیا بندہ ہی کانی، میں تے کیویں کڈھاں؟ توں آپ نکل آ نا پیپ توں یار۔ اوئے میں تیکوں صرف 5 منٹ the time ݙیندا پیاں۔ میکوں کڈھ دے تاں کڈھو، نہیں تاں میں کہیں منہ کر ویساں اوئے۔